تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۳۷. در این برنامه علی‌اصغر بهاری، حسنعلی دفتری، رضا ورزنده و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 437 تک‌نوازان.